بشناخت شما گل آوردم، تو از زیارت کربلا آمده. خدا عالم تو را راستی زیارت قبول باشه نقشی. خدا عالم شما را برسنه. خدا تو نگاه کنه. بسیار مهر محبت بود. یک آدم که قد یک آدم میمد دختر میطلبیست، اور که دختر نمی‌داد خیشی می‌کرد، می‌گفت ما مرم قلق سنگ بابا ارسال میدیم یا قلق سنگ آجا ارسال میدیم. دیگه کس تورا گفته نمی‌تونست، میمد اونمو دختر می‌گرفت. بهار آمد که تا گل باز گردد، بهار آمد که تا گل باز گردد، سرود زندگی آغاز گردد. بهار آمد که دل آرام گیرد، ز درد و غصه ها فرجام گیرد. سلام و ادای احترام خدمت از شما عزیزای چینل جاغو نیوز تقدیم مونم. امیدواریم که همیشه جور و صحتمند باشید. دوستای نازنین، خوش آمدید در برنامه امروزی از ما. امروز دیگه بعد از چندین مدت ها رهی شدم که در گدرا خانه مامای خو برم. از این قد خو مای جان اینالی روانه خانه مامای مو شده که باری سال نو رم مبارک بگی، چون حق داره، کلان از ما میشه، مامای میشه دیگه خانه. البته یک دنه هم نه، دو سه مامای ما منجا رهی شدم. عزیزای دل، یک نقچیم هم از کربلا آمده، می‌خوایم برم مندشنی از او دیگه، هم سال نوش تبریک بگیم، هم مندشنیش برم، چون کلان از ما، خانوار میشه، حق داره سر از ما که برم. دوستا، یک لحظه شما را در لب دریا آوردم، در سر پل برات. سیل کنیم که چقدر آب ماشاءالله زیاده. امشو خیلی بارندگیم زیاد کده دوستا. روز دوم سال نو دیگه، خدا قدم از این سال نو رو نیک کنه دیگه. این سال یک سالی پر از برکت و پر از صمیمیت و پر از میمنت باشه بلده کلگی. ماشاءالله آو خیلی زیاده دیگه. امی رقم که کلانا موگه امسال شگ آو بر شده دیگه. مو به فال نیک می‌گیریم این سال نو را، یک سال بسیار خوب و پربرکت و حاصل خیز باشه بلده کلگی. آی بسم الله، آشنا دوستا، نقشی منده نیشنی؟ جور باشی آرکه ما. چطور نقشی جان، خوبی؟ جان تو جور؟ سال نو مبارک. بش نقشی، ما گل آوردم، تو از زیارت کربلا آمده. خدا عالم تو راستی زیارت قبول باشه نقشی. خدا عالم شما را برسنه. خدا تو نگاه کنه. بچای خو ننگرنی. تشکر. بر نقشی اونجا بیشی. ده برو بدی؟ آره، پای ده برو. نقشی رفته آفتاب ده. واه نقشی، چطور هستی؟ خوبی؟ شکر آپی. جان تو جوره، بخیر؟ چطور قد روزه؟ بخیر تیر میشه روزه. شکر دیگه. بازم قبول باشه زیارت نقشی. خوشا به حال، خوشا به حال تو رفتی زیارت کربلا کردی. خوش به حال از او آدم که در کربلا آمده. کربلا والله یک جاییه که در کربلا داخل میشی، همه چیز پر دیگه از دیگه تو مره، میگه اینجا باش. نقشی وایم کردی نکدی در کربلا که مگار کس که مره دلش خیلی غریب میشه. ما وای نکدم، اونجا خاتو مرتکه قدر وایم کرد، او کرد. ما وای نکدم، ما می وای هیچ سال بنشیم. مقصد تازه که رفتی خدا معلومه ده پای مولا رفتی، مولا علی. امو شیخای ایران اونجی خوب زیارت نامه ره خن و پیشلو مسپاش. نیک تو رویشم، خوشا به حال شیم. از او که تیر شد، مردم یک زمان یک عده شد تو ویه و گریه مکد، زنا مردا. مقصد ما خود از ما که ویه نکدم، ده خدا معلومه. خدا قبول کنه زیارت رو نقشی. خوب شد رفتی. آره، خدا عالم بخیر برسونه. آره، آرزو داشتی نقشی؟ آرزو داشتم. یک دفعه رفتم پس آمد. آی، راست میگی. اون چیز نشد نقشی؟ کرونا. راست میگی. کرونا پس آمد. راست میگی. دوستای نازنین، نقشیم کسته داخل از مو کسته، کلان از مویه دیگه، تینه کچسن کسته کلان از مویه. یک چند دیر نبود، اگو مجلس مجلس که مشد، توی موی که مشد، کلگی یاد نقشیم رو مکد. خصوصا اگو بخشواره تقسیم کردنی مشد، مثلا اگو برنامه که مشد دیگه، نقشیم که بود همیشه سرشتگر عاقل بود، باز کلگی یاد شی مکد، مگفت یاد شی بخیر، رفته ده زیارت، بخیر پس باید. زیارت ابا عبدالله که استه، آقای امو چیشی، علی اکبر ده یک دوره، علی اصغر ده یک دوره. امی تو اینمی خانه. آره. اینمی امو دم دو پنجره و امو زیارت دم پنجره رو منی. امو تر آدم تایی که اینه دیگه خدا نجات بیده، مو که ده نیم شعبان رسیدیم. اتای اونو من که زیارت می‌کردیم، امو جاروکش اتای اینمی تو لاین نه. اینمی لاین اول زیارت که تو اینی تو دور بخور. لاین دویم اینمی تو. اینمی تو که موری، اینمی تو بور شو دیگه. اینمی اور مشدی. اونمو جاروکش، اگه جاروکش نباشه. آره، چون شلوغ. اینمیتره. یک دفعه که گفتم کمرم درد نه، اینمی ده زیارت چسبیدم. هموتر اینمی نان ده قچر تندور می‌زنه، اینمیتر منددم. حیران مندم که من چی کاری کنم. دیس خو امیتر کدم، هم زن ایرانی مر کش کد. خیر کنه. زن ایرانی مر کش کد، امیتر سیاست کد سر از یک دوره استش دی پیره. همو زن ایرانی که مر امیتر کش کد، زیر اور منجی رفتم. رفتم اونجا استشتم تا جاروکش، موگه خانم، خانم. گفتم بله که ما رفیقای خو پس منده مشم، گم مشم. خانم اونجا استشتم، دیگه رو رفت، ما استشتم. رفیقای ما گفت او خاتون هموتر اینمی جک چسبیده دیگه. امی بیچاره دیگه زن بود یا امو بود، امو ره امزونجی کش کده آورد. امی دیگرو ره بیخی خوب رحم مرته، بسیار خوب مهربانه. این ده نیمه شعبان قد ریزه کیته قد کمبل خو ده مسجدی کوفه. مسجدی کوفه و مسجد تا سر پای نداره چی مرید خلاص. خوش آب و حال جون گرفته ده اونجا نصیب. تا یک موتو جایی که چیز پرسان نی. ابا عبدالله قد دو، یک چی علی اکبر، یک چی علی اصغر. او امزینجی تا کجا رو دوره؟ امزینجی اره تا خانه شمو تو خی، همی را دوره. ماشاءالله. ابا عبدالله اینه مونجسته، ای باقی دیگرو دی دور. اون زیارت می‌کردی. حتی پیر شیخا و جوان شی قرآن می‌خوان، نماز خواندنی شی نماز می‌خوان. اما ده بیخیش زیارت کدم از اونجی خدایا. ای آبی دختر، امی دختر که خواننده بود قد آبی ایز گیرم خطا خورد. یک دیگر بود قد ازو می‌گشتم، آوا لای کجا شده میادم که خدا. خب دوستای نازنین، نخچیم که استه ده ایران رفته زیارت کربلا. یک دفعه قندرش نقل کرد که رفتم، پارسال بود که پیرارسال بود، دمو زمانای کرونا بود دیگه. آره، رفته نتنیست، پس آمد دیگه. اینیم دفعه بازم خدا شکر رفت، آرزوی خو رسید. نخچی کاروانی رفتیم تو، نه؟ کاروانی رفت. خب باز بعضیا که هستن کاروانی راضی نیستن، نخچی نه؟ تا یک موت مرتیکه بود، یک موت شریف مرتیکه بود. یعنی مثل پدر ما، پدر موگفت موسیده مادر. ای بیچاره. پروردگار خیر بینگرنه که کلگی ده امید قد امزو موره. بسیار یک مهربان آدم بود. بسیار یک مهربان آدم بود. حتی دیگه هم 20 کول از مرز سر مرز، هم دیگه یه زمین زیله نشتیم بغیر سر مرز. یک ده نجف مندشتی، اونمو دیر متل که دیگه تای کاروان، دو کاروان یک جای شد. دو کاروان یک جای شد، همی کاروان گفت که هر کدام جدا باشید. کس گپ نشنه، من جدا نمی‌تونم. کاروانی از مو ده ای طرف استشت، کاروان دیگه ده ای طرف. اون سر چوکی شیشت تای. ای چیزا که اینجی امضا کرد، چیز را، پاسپورت را امضا نمکرد، زید کده. خب آخر موم شیشتی، مو شیشتی و سر کار شد. راوندی کاروان از مو گرفت. حتی اونمو رو مو این 24 نفر اینمی که امو پاسپورت امضا شد، همونجی. حالا 12 بجه شام مو از نجف بوشتی، از ای دور سر مرز، خصوصا ایران رفتی. خب. دیگه اذیت مزیت نشدی دیگه، نه؟ خیلی نشدم. بسیار راحت رفت. خب، خدا رو شکر. راحت رفتم، راحت آمدم. مو عاقل کلگی یک رقم دیق شدنی و خدا ده توی مو نبود دیگه. خدا هیچ عاقل رو بی کلان نکنه، بی بزرگ عاقل نکنه دیگه. انشاءالله که سالهای سال سایه سر نخچین ده بلی عاقل از مو باشه. خدا شما را وقت خوش نگاه. الهی آمین. خب دوستای نازنین، گفتم باش تو یک لحظه نقلای نخچیم رو بشنوید. نخچیم خیلی نقلای خوب خوب شمونه از قدیم دیگه. نخچی یک امزی درباره چیز اگر ده پیش چیم از تو تیر شده نقل کو بلده دوستان بشونه. گو امی مردم ده پیش چراغ مشک میگه کوک مکد، میگه میشیشت مجلس های مکد، مهمان خورا. مجلس ده پیش چراغ موشک بود تای. مجلس ده پیش از چراغ موشک پیش ده پیش بتی بود. خدا نیز مو کولا کوک مکد. دیری گو جمع مشد کولا کوک مکد. شاو میشیشتی تا 1 بجه را. کوک مکدی تای. چای مکد، نان مکدی، مو خوردی. بسیار خوب دوره بود، امو دوره خوب دوره. خوب دوره. خوب دوره. یعنی که مهر محبت، این چیزا خیلی کم رنگ شدن از چی، نه؟ ده مابین مردم رفت آمد کم شده. گاه بسیار مهر محبت بود تای. گاه بسیار خوب مهر محبت بود. یک آدم که قد یک آدم میمد دختر میتلویست، اور که دختر نمی‌داد، خیشی مکرد، می‌گفت ما مرم قلق سنگ بابای سل میدیم یا قلق سنگ آجای سل میدیم. دیگه کس تورا گفته نمی‌دید، میمد اونمو دختر می‌گرفت. ترس می‌خورد. ترس می‌خورد. عقیده داشت مردم. حالی مردم عقیده‌ش سسته و تای. فلانا دختر تلبیسته، گفته نمیدیم. گفت ندی، ما مرم قلق سنگ بابای سل میدیم یا قلق سنگ آجای سل میدیم. اونمو دختر خیشی موشد، اونمو دو تا. اگه دل از او دختر بود یا نبود؟ آره، بود نبود، اونمو خیشی موشد دیگه. مردم از بس که عقیده داشت، عقیده شی. عقیده بود. آره، یا عقیده مقیده خلاص شده نفتی؟ نه بابا، حال دخترا دل خوش. آره، آره، خدا خوشبخت کنه دیگه دخترایی که یا حالی از دل خوشی، از دل انتخاب مونه. امی دوره خوبه مقصد بلده دخترو. آره، بلده دخترو امی دوره خوبه. نه، سابق خوب بود. سابق خوب بود که نیت بود. راست. نیت بود، دیانت بود. یک پیلچه کس تنها نمی‌خورد. که صبح که چای میشت می‌گفت که امی چای را کمک ټال بدی، فلانی گفته باید امی چای قطی بخوری. تا او از او خودونی از مو که امی خدا رحمت کنه از مینگر بود، مو که غیته چای ده خانه نمی‌خورد. چای می‌کرد، میمد ده برو منجی تاشپورتا می‌کرد، یک بلوک جمع می‌شدی، چای رو می‌خوردی. چای که می‌خوردی، خدا رحمت کنه، او خاتون ازو دیگر هم نخواتو بود. هر کدام مره جدا وظیفه می‌داد. تو سن ازو کار بر، او سن ازو کار بر. او دوره خوب دوره بود. حالی که ما توغنم، او دوره خوب دوره بود. آره، نقشی او دوره خوب بود. نیت بود، دیانت بود. ما با خدا ده زیر دیستم زو که تشتی ما او ترس می‌خوردم از او. دخترو رو که می‌زد، ما خود خط می‌گرفتیم. تو رو هم با نه، ما نه، آره، چند دلش میمداده که می مادر نداره، خدا رحمت کنه مادر تو را. خب نقشی. گاه امیالی دوستا از نقشی سوال نم درباره نومو. امیال نقشی امی خو خیر که مثلا امی سال نو در روزه هم ده، نه؟ داخل از مو که 9 مو خلاص شده، موگه کلگی مردکو موگه، البته موگه کلگی روزه داره خانما، نباید اذیت شنه، نان پختک نمیسی بگرد که بیگاه نوبت نان داره. با در نظر مردم خیلی محکم بوده، نه؟ این نوبت نان، بلده گور مردای نوبت نان موگه. موگه نان نکنی، از مو ناراض موشه، گسپو مومره. گاو مو مرد، گسپو مو مرد. اکشتا همو تو موشد؟ به خدا همو تو موشد. گاو مو مرد. مو آرد رو غور جمع می‌کردی، ده خانه کاظم اینگر اگه نمیت لاغو داشت، یک چای را لاغو می‌کرد. اون منجی نذر بود، اون منجی جمع شد، اون منجی مو خوردی چای نان ده، اون چی او ده خو را برا شد. خدا رحمت کنه، آتیم که آبیم از دنیا رفت، آتیم که اونجا می‌گشت، 2 بیگ پس، 3 بیگ پس خانه میمد. خدا رحمت کنه، کاظم اینگر میمد، ده تای اورسی، ده اورسی ټق ټق می‌کرد. من گفتم او، موگفت بیا بچه نان خسته بیا. نان خسته مو رفتم، خانه امزا نان منجی مو خوردم، از اس میمدم. موگفت برو وضو بیگر نماز که زخت خو کن. میمد وضو می‌گرفتم، نماز می‌کردم، زخت خو می‌کردم. قدر خوب آدم بود، خدا او رو بیامرز. آره، خدا رحمت کنه آدمایی. خب دوستای نازنین، یک جهان تشکر از شما عزیزا که بیننده برنامه بودید. یک جهان تشکر از نقچیم. شکر، اول شکر به خیر آمده. دیگه زیارتایش قبول باشه. دیگه راهی بسیار دور و پرخم و پیچ را رفته، سپری که پس آمده، مقصد خیلی راضیه. خیلی راضیه که قد کاروان رفته، میگه خیلی راحت رفتی آمدی. انشالله مثل نقچی موری هر مادری که، هر مادر کلان یا مادر کوچکی که آرزوی کربلا داره، هر پدری که آرزوی کربلا داره، انشالله آرزوی برسنه، بوره، اره، آرزوی برسنه. دیگه وقت شما عزیزا ر نمی‌گیری، شکر که جورین دیگه، جور صحتمند باشین. خداوند یار مددگار شین. بای بای. نقچی یک خداحافظی کنم. خدا حافظ تیمه. خدا یار و یاور شی.